أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم আবার প্রথম থেকে আসি أعوذ بالله من الشيطان الرجيم উচ্চারণ করার সময় খেয়াল লাগবে মানে উচ্চারণ না করে তোয়া তোয়া أعوذ بالله من الشيطان أعوذ بالله من الشيطان الرجيم مدار جفي بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين প্রথমটা মালিক ইয়াউমিদ্দিন এবার সূরা বন্ধ إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين
সাদাকাল্লাহুল আযীম। ঠিক আছে, যাও।